اهو گاڏي وٺو گاڏي، اهو زبردست گاڏي آ، ٽير جنهن جا صفا نوان ڀلي گاڏي آ، اهو گاڏي وٺو گاڏي. اهو يا الاء ڪو گراهڪ ٽڪريس ڏيانس يار پئسي جو سخت ضرورت ڪاڏي وڃي ماڻهو. السلام عليڪم. ڪير ماڻهو اٿس يار ڪٿو منهنجو ڪن ته نٿو وڄي. السلام عليڪم. ڪير چوان يار سمجھ نٿو اچي اهو آواز ڪٿو ٿو اچيس. السلام عليڪم لالا. وعليڪم سلام. اهو السلام عليڪم تون ڪرين پئي. ها مان او يار تو ايترو ٿيس ڇو چوين پئي مان جا ڪن ته ايڏا وڏا وڏا آهن مان ٻڌي سگهندي آهيان تو ڪير ڇو مذاق ڪرين پئي. مان چي ڏسان ڊڄي ٿو پٺاڻ. نه ڇو ڊڄي پٺاڻ ڪنهن کان ڊڄي آهي ڇا موتبري آهي ڇا پٺاڻ جو بيستي ڪريس ٿو وري. نه نه هو گاڏي ڏيڻي آهي نه. گاڏي وڪڻڻي آهي باقي ته خير ۾ بيٺي آهي اوڪو ڏيانس ٿي گاڏي وٺو گاڏي توکي وٺڻي آهي. ها مان کي وٺڻي آ. ڏسو گاڏي زبردست آهي اڳيون بارو ڏسو اوريجنل آ ڀلي کڙڪائي ڏسيس. اوڪي ڇو هي جينين گاڏي آ. ريٽ ٻڌاء. ريٽ 4.5 لک وردي. 4.5. ها جيئن وٿي آ ائين توکي ڏيندي بس مجبوري آ باقي گاڏي صفا ڀلو اٿس توهان اندر ويهي ڏسو اي سي به اسٽارٽ اٿس اي سي به هليس ٿو صفا يڪ اي سي. گاڏي ته ڀلي لڳي ٿي. ها ڀلو نه باقي جا مان پٺاڻ پاڻ به ڀلو آهيان ته گاڏي به ڀلي رکي آهي. پوء هين ڪر. اچ. 2.5 لک ڏيندو مائين ٽوٽل. گاڏي جا 2.5 لک ڏيندين. ها. اڳ نه ڀونڪ. 50,000 جيڪو آ هاڻي. 50 هاڻي. ها باقي جيڪو آ 50 اڳين فصل تي. اچ. ۽ وري جيڪو آ ائين معنيٰ اڳين اڳين فصل تي مان توکي ڪليئر ڪري. ٻاهر لئي ڀاڪر پئي آهين توکي يار تون ته ڀلو ماڻهو آ صفا ائين وي آء پي ماڻهو آ تلا توکي ياتي ڏي. چاٻي هئي لڳل اٿس. اچا حالانڪه اهڙو وٺائي توکي لوسي ڀيڻ منهنجو گاڏي 4.5 لک جو توکي 2.5 لک ۾ ڪيئن ڏيندي وري 50 هاڻي ڏي 50 وري به ڀڄ تو ته رکائي نه پادر موت. چيڊرو خبيث جو پٽ هروڀرو اسان جو موڊ خراب ڪري وئي يار. 4.5 لک جو گاڏي اچي 2.5 لک ڏيندي توکي وري 50,000 هن فصل تي 50,000 ٻئي فصل تي الائي مان جو گاڏي سمجهي پيو الائي گڏا گاڏو سمجهي پيو لعنت چنڊو ڪنهن جا جو وري موتبري ڪري وري در کولي اندر ويهي رهي وري چي وڏو مزو اٿس هي اٿس اهڙي ماڻهو ڪو ته الائي بچي يار گاڏي مان ائين ائين ته ڪونه ڏيندي مان پنهنجو روڪ ڏيندي 4.5 لک ۾ جيئن وٿي ائين ڏيندي. اسلام عليڪم پوپٽ خان. وعليڪم سلام اڙي گاڏي ته بند هيو ڪاتو چڙهي آن. هيڏو هن دري کان آيو آن. کليل هئي ڇا؟ اها کليل هئي. دماغ ڪم نه هيڏ رهي ٻاهر اچ ٻاهر اچ. اهو گاڏي کپائين ٿو ڇا؟ ها گاڏي کپايان ٿو ڏسين نه ٿو ته گاڏي کي جيڪو آ اوڪو ڏيانس ٿي گاڏي وٺو گاڏي. ها اهو ئي مان ٻڌان ٿو پر ڇو شونق مان وٺي آئي گاڏي. بس يار مجبوري جهڙو مرض نه آهي. سياڻا چوندا آهن ته جڏهن مجبوري جيڪو ايندي آهي نه پوء چڱا ڀلا ٽپڙ هٿ مان نڪري ويندي آهي پوء هاڻي گاڏي هئي مان چيو وڪڻان مجبوري آهي. گاڏي توهاري ڀلي آهي. ڀلي ڀنڀاٽ گاڏي آهي. نه هاڻي 4.5 لکي ورتي اٿئي نه. 4.5 لک ۾ توکي پاڻ کي خبر آهي. مانکي ياد آهي. ها 4.5 لک ۾. هاڻي ڳالهه آهي انهي تون مان هون سنگت پراڻي ياري آهي پنهنجي. بلڪل پراڻي ياري آهي. انهي. ها. تنهنجي شيء منهنجي شيء آ. اڇا معنيٰ مان جي شيء تو جي شيء آ. فرق ئي ناهي. نه الله نه فرق ڏيندي ڇو؟ منهنجي شيء تنهنجي شيء آ. ڳالهه ساڳي آ. پوء هاڻي ڳالهه آ ائين ٻئي کي تون گاڏي هروڀرو ڇو ٿو ڏي؟ اڇا. گهر جي گاڏي آ دل جاء آ اها گاڏي تون مون کي ڏي. معنيٰ تون وٺندين. ها تون اها 4.5 لک روپيو به توکي نه ڇڏائيندم. ماشاء الله ٻيو ڇا ڳالهه ساڳي آ معنيٰ گهر ۾ گاڏي آ ٻيو ڇا؟ ها نه تون ٽينشن ئي نه وٺ هروڀرو ٻاهر ڇو ڪڍ. پورا 4.5 لک ڏيندين. پورا. چلو ٺيڪ آ ٻيو ڇا. روپيو به توکي نه ڇڏرائيندم تون غريب آهين يار آ سائين ڇو ڇڏرائين يار ياري جو خيال ڪرينس ٿي يار ڀلو ماڻهو الله جي قسم خيال آ نه ته ڳالهه ئي نه هاڻي ڳالهه ائين آ. اڇا. شهر هلون اسٽامپ بسٽامپ ڪرايون. بس اسٽامپ ٿي وئي ائين سمجهه. ها. ها مان فون ڪيانس ٿو. ها. اسٽامپ ماري ڏي بس اهو جيڪو ڪري ڇڏيندو. هاڻي ڳالهه هاڻي فون ڪيانس ٿو. ڪريس فون. هليو. گاڏي ڀلي آ تنهنجي. ها اهو قطب الدين اهو جيڪو آ اسٽامپ تي اهو لکيس اهو گاڏي مار اهو سڄو ڪجهه توکي خبر آ نه اهو سجاد مکڻي جي نالي تي ڪريس يار آ مانجي. ها چئين ٿا وڌيڪ چئو. ها وڌيڪ چوس ٿا اهو اسٽامپ ٺاهي رک باقي پوء اهو سائن وغيره اتي ڪري وٺندو. ها ها. ٺيڪ آ ٺيڪ آ. هاڻي ائين آ. اڇا. مانکي مڙئي ڪاڏو اچي آ نه 1500 هٿ. ٽوٽل 1500. ها. 1500 ۾ ڪيئن گاڏي وٺندين؟ اهو دڇائين ٿو نه 1500 توکي ڏيان ٿو مان. اڇا. مان کي ٻئي سائيڊ وارا شيشا هالي تون لاهي ڏي. گاڏي تو وٽ بيٺي هجي گهر. گاڏي مان وٽ هوندي؟ ها. شيشا توکي لاهي ڏيان 1500. 1500. اڇا. وري الله سائين مان کي ڪاڏئون ڏنا هڪڙو فرض ڪر. اڇا. 5000. 5000 توکي الله سائين ڏيندي. ڏنا. ها. مان وري مين شيشو لاهي ايندومانء. گاڏي معنيٰ تنهنجي گهر بيٺي. گاڏي گهر معنيٰ شيشو لاهي ويندي. ها. اڇا. وري تون فرض ڪر. اڇا. ڪاڏئون مان کي 4000 هٿ اچي ويا. اچي ويا؟ مالڪ ڏيندي 4 اچي ويا. ها. اچي اچي ويا اچي ويا. هي جيڪي مين لائيٽون آهن. ها. اهي مان لاهي ويندم گاڏي تو وٽ بيٺي هجي. گاڏي مان وٽ بيٺي هي لاهي ويندي معنيٰ. ها تنهنجي گهر. اڇا. وري فرض ڪر 7000 مان ڪاڏئون اچي ويا. حق 7000 تو ڏي اچي ويا. ها. ها. اهو احسان آهي. ها. وري مان توکي ڏيئي ٻئي دريون پويون لاهي ويندم. هي معنيٰ لاهي ويندي. ها. اڇا. گاڏي معنيٰ تو وٽ بيٺي هجي. مان وٽ بيٺي هوندي. ها. ها. وري جيڪو آ ڪاڏئون مان کي ائين 20,000 اچي ويا نه. جي 20,000 اچي ويا. ها سڌو هليو ايندم تنهنجي گهر. ها. توکي ڏيندم اچي. ها. مان چارئي چار لاهي هليو ويندم گاڏي تو وٽ. گاڏي مان وٽ بيٺي هوندي چارا ٽير لاهي ويندي. ها. صحيح آ. وري جيڪڏهن مان فرض ڪر مان کي ڪاڏئون اچي ويا 5000. 5000. ڊش بورڊ لاهي ويندومانء گاڏي تو وٽ گهر بيٺي. گاڏي مان وٽ بيٺي هوندي. آهستي آهستي مان سڄا ٽپڙ لاهي پوء مان توکي چوندم ادا هاڻي پنهنجو حساب برابر. پوء گاڏي ڪهڙي ڪم جي سڄو ڪجهه لاهي ويندي اهو منهنجي گاڏي آ ڪو مان ڪٻاڙي آهيان يار مان وڪڻندي پئي آهيان ڪهڙي ٽيم تون آئينا لاهي وينديس ڪهڙي ٽيم ڊش بورڊ لاهي وينديس ڪهڙي ٽيم تون در جا دروازي پٽي ويندي تون ڪهڙي قسم جو ماڻهو آهين يار. گهر مان وٽ هڪ جاء تي پئسا نه آهن پاڻ سنگت آهون يار آهون آهستي آهستي توکي مان سڄن ٽپڙن جا پئسا ڏيئي وٺ کڻي ويندم نه سڄي گاڏي. دل چوي ٿي تون منهنجو يار نه هجين ها اهڙي توکي بندوق ڏيان هون ته چنڊا لعنتي گندا گهوڙا ڪتا ڪمينا تون منهنجي گاڏي کي گڏهه گڏو سمجهي ها ڪنهن مهل هي شيء لاهي ويندي ڪنهن مهل هي شيء لاهي ويندي تو جو اوقات ئي ناهي پٽ تون وڃي جيڪو آهي نه گڏهه گڏو وٺ تو جو ڪار وٺڻ جو ڪهڙو پئي يار گاڏي تنهنجي گهر ۾ گهر ۾ بيٺي هوندي يار گهر ۾ بيٺي هوندي هر شيء مان لاهي ڏيان چريو آهيان ڇا ڀلا. يار گاڏي تنهنجي گهر. نه ڏيندي يار نه ڏيندي يار منهنجو مٿو خراب نه ڪر هربو اهو مان کي گاڏي وارو ناهي ڪندي وري تنهنجو منهنجو فرق ناهي گاڏي گهر ۾ بيٺي هوندي هيڏي هيڏي جيڏو آئين اوڏو وڃ هيڏو موتبري نه ڪر وري هين ويندي پئي هيڏو آيو نه هي ٿو نڪريس آيو ته هيڏو ها پوء هيڏو هيڏو نڪريس هل هيڏو وڃ. هاڻي ڳالهه ٻڌ. ها ٻڌاء. گاڏي تنهنجي گهر بيٺي. اڙي يار بيٺي آ يار ڇا مٿو ماريندي هان. 3500 مان وٽ آيا نه منهن ۾ هڻندومانء مان بيٽري لاهي ويندم. پريو وڃيس پريو وڃ اوڏو جان ڇڏ. گندا واڱڻ نمونا ڪارا توا اسان کي تنگ ڪيو ٿي اچي گڊا ڪوت. گاڏي تنهنجي گهر. اڙي نه ڏيندي يار متبري آ ڇا. دروازو بند ڪري نڪري وڃ هتون. اهڙو گندو ماڻهو آ يار هي وري گاڏي آ وري مان ڪو ڪٻاڙي آ يا مان ڪو اهڙو ڪو بس نه آهيان وڪڻندي گاڏي.